اڑے خچٹ۔ دمو۔ چٹ کرے اسہ دا ایلم ننا اینو وا کرے، انتنے دا بوٹ اس خلیو دادے۔ اسل نا مراد اس مسنے۔ بش گم اڑے۔ بش گم کاریم آ ہن۔ حاضر، حاضر بابا، مگہ سہب تمانے۔ آخا باوہ نا یک شام 11 بجہ مننگے۔ نہ، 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 11 بجہ خاج نہ گڑا۔ دے اڈے 11 گم آ پیش تم۔ ہلہ نی گڑا میئی آن بر ولا ہنات بٹیس تینے۔ ابا وصیت کریسس کہ چنکا ایلم نا خیال ءِ کیس یا لٹ تس تینے چڑے۔ ابا نا وصیت کلے کاٹم ءِ نا۔ ابا نا مار کنیس۔ بشہ گم ءِ۔ حاضر۔ بشہ باوہ۔ حاضر بابا، چلے ہننگ اٹی بوٹ آک تینا بیننگ کنے کسن۔ پیش تمسے یا دتر تینا کنے۔ او دن نا خرکا کشے میئی آن بار ای کا۔ باوہ بشہ گم ءِ۔ کنوکس، کنکونو مسہ بش مریس، سل، سل، نا، دا بوٹ اس رپ ایتے بوزن نا، سل۔ بش۔ ارے ابوئے۔ حاضر بابا، ہننگ اٹی یار، تغے ننا آرام کریس کہ اللہ تغے نا آرام کے۔ ابا اسہ بھاز لاڈی کرینے نے۔ او ابا تو پاریسس ایلم نا خیال ءِ کیس نی و ننے ہندا چنکا چنا تے کاریم کرے، دن نا ڈگی ہم بلقا چکو۔ اللہ ارفی ہندا پن بھلا نی بش مریس نا۔ بھلا ایلم متویسہ کچو کریٹہ نے۔ سل نا دتر تے کنے 11 بجے مننگ کہ نی کاریم او پیسہ۔ نی جاتو اسے دتر کنیسن۔ بش گم۔ بش مریسہ نا۔ کچو کیر نے۔ لوڑاس کنے، لوڑاس۔ بش، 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 پیش تم۔ او نا تینا نا پلغاس نے اللہ خلے۔ پیسہ ننے اخس ننے اس نا پدے۔ پیش تم۔ نی بات۔ برائی۔ او ای برائی نی دا صفائنگا اس۔ خاچم ذرا یار اسہ ون ملی تمکن ملنگو بندغ اسے اس مفک ننے۔ باوہ نا ملنگ ءِ دیر ملنگ پاریس بیش۔ بھلا ایلم ءِ ملنگ پاسہ شرم بفک نے؟ نہ بابا کنوکس یار۔ دانگور کنے آ۔ ارے کیو مز مچ کٹے جان نہ ہننگ آن۔ سلہ دے کہ گٹو کیو نے؟ چڑی پہ۔ اٹ وار پاری انتی کہ بابا ہوٹل نا بھلا نی اس بش کاریم کہ او چڑے لٹ تس تس ننے جانی ننا خرن کرے سڑوکا بوٹ اتو نا خروٹ اتو۔ سنگت آک تے پولیس والا، پولیس والا غا تیرہ تینا بوٹ آک اودے تیرہ، ننے بکی کرے اٹ تا خانہ خراب۔ پولیس والا تے ملا ہدایت کی پینا مک کرون دسا۔ تا صفائی کرین کرین، اس تخ مزون اے نت ننا اسو مسئے ٹی تے۔ روپئی اس ملی پک ننے ہچو جاگہ سے نت ننا سل بٹنگ ٹی۔ صاحب پارین کہ بابا کشی پننے، کسو مس خلق ننے۔ دا ککڑی لاغر یا چوار پارین ٹی کہ بابا بیدے زو بٹ، زو زو بٹ، ایڑا ڈغار کچانی ناشتہ خوانگ ٹی اشتافی کائک۔ داسہ ننے کٹفک دا شومی مسنٹ تو چاوہ دا ککڑی لاغر۔ بٹ تے گم فرائی فان ٹی تخنی پن نظام۔ ایڑے کو بیدے بٹ تے۔ بٹ۔ ہاں بس مہربانی نہ کرا ککڑ جان، مہربانی۔ اندا سقای مقدان مانے تے۔ دا مدڑب کی بسن دا بیدے کہ ڈغار کچانی تے۔ کنے او انتک مسکین آ اڈاکو اس سرنگ کپک، لاغری ئنا زوز دیر کرینے۔ چرنگ اٹ پیلوک تے چرپی آن پر چڑ ننے لٹ ایتک۔ خدا خلی دننگا ایلم ءِ پین امر کرون تے۔ جندے تے پشہ اس کنے یکدم 89 ڈرپ خلفک تین۔ ننے اینو کٹا کٹا تو اڈ گڈ کرے، ننے اینو اسکا پاتو کہ ڈاسکر سے دیو جپر نی۔ بس پئی۔ با یار، می نی اوکا مونجا اس خلینے، اے خلق ننے ننا ترک مکہ پرغا، کم از کم نی کو مدد ننا کر، ٹھوکا تے لغت اس بکاک تے ایڑے سیٹر والا دین تے بوڈی اسپتال ٹی داخل کین تے۔ او کہ سود وختی ننے کٹک جان ننا خلاص منی انتے۔ آئین ہمیڑے سادہ مسکین۔ ہمہ کرے جوڑے چاتے تیار کریس یا نہ؟ تیار و بر کنک، کوٹی کی تینا۔ زو بگو۔ خلپہ ننے یار، انت مس نی چڑہ خلیسہ ننے۔ چپ کا برائی کنی اس۔ ابس برائی نی نیستی نماز۔ چڑہ چڑسہ ننے برائی بر۔ چوخے دنا ہوشاس، چوخے دنا ہوشاس برائی پارہ تو۔ او شنگتا دا ہرننگا چوغنا، گجورنگا چوغنا۔ ہچ متو، دیر متو چرپی۔ پکا نہ کرا دو۔ تخوک غم پیسہ تا دا امر جوان ڈبل روٹی سے۔ انتئے نا ڈبل روٹی کن تو شنگانو کن تا موتی نن تے ننا چڑ ہر گڑا کنا گڑا تے کنیسہ چڑ۔ بھلا ایلم تو پا خلیسہ، شرم بفک نے۔ بھلا ایلم ہم تو ابا نا ہیت اٹ توری نا چڑ لٹ تنگ ننے اسک۔ بشہ گمہ، بشہ خنپر نے، بشہ ہن کاریم ءِ۔ کن دا تین چڑ چڑسہ خلیسہ کنے انت۔ بشہ۔ ماتم نا ننا مارٹ انت۔ بشہ پاو خلیو بوزے نا پرغوہ۔ کریس غدے پرغاس بوزے کنا ہنان۔ بس اللہ عرفے ہندا کنا قتلے ہندا بس پین انت پیش تم پاو بھاز ہیت کپہ بوزے نا پرغوہ۔ بشہ۔ چڑی پدسہ یار اسہ سو قسم۔ خنپر نے برائی کہ نی اس گندہ انگا مون اتو۔ عباس و بھاز مست کرینے نے۔ خوار مسن۔ ابا، او ابا، ہرانگ ہننگ ٹی اُن؟ بکنا بر، بر اینو ہوٹل آ دیو چا اسے تینے سا، بکنا شاہ، برک۔ ٹھیک ہے، بکنا، ابا۔ بکنا مار داڑے سلے ٹائی نے جوڑ کیو کنا مار۔ جوڑ۔ بڑزا کنے ٹوپے نے جوڑ کیو۔ کتے کنا مار، او دا ابا۔ تم بروس کنا مار۔ الا ابا دوتی کان باروس انتئے؟ تو کرال باوہ نا گم مروئی۔ دوتی کان باروس ابا انتئے؟ ارے پرغاس بٹیس بنے او۔ خراب۔ نن نے تینا پن آتا سیڈا و نی کاسہ ڈیر ئنا کنڈا کنیسہ پلاسٹک و سوتر والا پاٹ تے ہندن سوتر نا گندے۔ استاد اشرف چڑے اعتراض کیک پائے پاٹ نما تڑنگ و خراب مننگ و گراکی ءِ ننا خراب کرینے۔ چی! خدا خلینے۔ درخت آ ہنا روڈ ئنا زی اٹ کاسہ روڈ ئے ناپ کننگ ٹی تان پلاسہ چڑی چٹ کرے تے۔ ارے کیلہ اسہ خان خراب آک روڈ آ بٹینو تے انت ایتان بندغ آک بس تینا مونے۔ روڈ آ کیلہ تے بٹو تمے اسہ معصوم ءُ چنا منا اس کنکونو ولدا دیر ٹپا کنے دارے۔ خدا کرے۔ چی اڑے چی۔ اسکول ٹی ہم داخلہ ہلکونن داسہ چاوہ کہ ٹیچر مریو۔ ٹیچر متوٹ ماسٹر تو ضرور مروٹ۔ یار اس کنا اے بی سی تے خواننگ ٹی it. سی اے پدان خواننہ ولدا چرپی و سی دا ای کل مکس مننگ it بس۔ مار مئیک نن ہرار کلی اسماعیل ءِ ہنار خنپیسہ تہ۔ مانے تا خراب او ہمونگ ایلو ہمو ڈیتے اڑے مئی اس نن دادے اڑے چٹ کرے تے بندغ۔ اور دڑن۔ اڑے بس ای ورد کرے نن پو مہ جرانگ ہنارے او خانہ خراب اس چٹ کرے تے۔ داڑے اڑن تا کشکینے کتاب ای مئی اس نو برے۔ ہرانگ ہنار چاو کلی اسماعیل نا کوچہ موچہ ٹی پیا تما کاٹم آتے سرارے پٹنگ تا تو مئی تے پٹنگ اٹو۔ اجر تا دادے۔ اڑے۔ پارے تا کڑا بایڑی بھلو رش و کش اس چاو مئی اس نن ہموڑے خلپ نم اڑے ملک بو۔ ملک خلیک نی پرغیک نی دا صحیح تینٹ سنبھالے وار۔ اولی کم دن دن بس کہ کنا مئی دن چل پیارے۔ الے۔ برک رنجن ننا۔ الے۔ اڑے، الے، الے۔ گچا، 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 الے۔ اڑے چٹ کرے۔ چچ کیتے ایکا ڈگی اڈ گڈ کرے ننے داڑے دا ڈگی ہم بچ سلوک کہ چاوہ داسہ دنگنگ کیک ننے نن دا پھل آتیٹ گڑاس داڑے تینا خلنگ کہ ڈغت تے ہسون کپ ننے ننے مالو آن ڈگی بٹی مخ ننے۔ سلام علیکم ایلم۔ وعلیکم السلام۔ ہرانگ گم مسوس سہب ئنا؟ اے ڈگی تو خوافنگ کی دریسن۔ ہرا باوہ نا ڈگی کسر؟ ابو، الے خلپیسہ کنے چپ پسندے۔ چپ کپاوہ، ہن کاریم کہ نت کنا ہسونے، حاضر، کورس۔ حاضر بابا، حاضر، چڑیپہ۔ نت ئے ننا بدوان ہلکک۔ اللہ پرغے نت ئے نا، نی ہم دن ننے اڈ گڈ کریس۔ شرم بفک نے بھلا ایلم تو دن ہیت کیسہ۔ داسہ ہمے دن ڈگی ہم بیمار ءِ نا نت ئے مسونے، داسکان علاج تینا ہم کریفو، اوڑا ہم انت پاس انت خیال ءِ نا دا گڑاتے ہرفسہ نا۔ ای ڈگی والا ڈاکٹر تین تینا علاج کریفو، شرم بفک نے۔ جوان ءِ ڈگی والا خلیر نے سیلہ اس نیم ستمی۔ او نے یار سی۔ باو بائے تینا بند کہ۔ امر بائے تینا بند کہ۔ یار نی پار نی ڈگی بیمار کس کر یا نہ تے تینا علاج کرے، فون علاج کرے، پو مسوس۔ ای لمبو ڈاکٹر کاوہ۔ آئینہ اس پینک خدا کمک نا صوفی تے کرے، اوڑان علاج تینا کرے، یار۔ با کپاڑ پکن تو ارے۔ خلے بنے۔ دیکھ جفان ارے نت نا شون یار۔ اڑے او، برک ہرانگ ہناس خانہ خراب برک داڑے، او۔ انے اللہ خلے دتک کان۔ او ڈاکٹر، ڈاکٹر ہرا دسو برک داڑے علاج کرک بے ای والا سیریس او کنا مرد سامان تراڑے تخ دا بڈ سامان نا۔ داڑے تخ تائی کا ڈاکٹر تے۔ سلا ای بننگ اٹ۔ اوڑے دانی ان مچ بلا خلقتی۔ ان مس نیوڑے۔ اس بچیس خانہ خراب داڑے دستخط کنتس کہ جائیداد نا گڑا نا کنا پنا کتاب صحیح مئی کم ای مئی گزارہ تینا کن۔ انت مسنے دادے مارک؟ دا بیمار ءِ نا سیلہ اس خلنگی والا۔ داسہ ننو گڑا والا سیلہ اس خلیو تو بیشت رئیس اول نمبر آ بروئی۔ ہندا دے خلک سیلہ۔